السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد عارف، تے تساں ݙیہدے پئے YouTube channel village T V H D. صبح دے تقریباً 9 تھیندے پئن اور پچھوں تساں ݙیہدے پئے ہوئے دھوپ ٻہوں زیادہ ہے، اڄ گرمی اڄ ویسے ہی ٻہوں زیادہ ہے۔ اڄ دے ویڈیو دا آغاز کرینے۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ہک چھوٹی جی ریکویسٹ ہے کہ تساں اگر ساݙے channel village T V H D تے نویں ہوئے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ویڈیو چنڳی لڳے تاں ویڈیو کوں ضرور لائک کریسو۔ ویڈیو کرینے جی سٹارٹ۔ ویڈیو اس ٹاپک تے ہووݨ والی ہے کہ ساݙے دیہات، ساݙے ولیج دے وچ ہک مشہور دکان ہے پکوڑے سموسے والی، تے اوندے ٻہوں ہی ٹیسٹی پکوڑے ہن، تے او لکڑ دی بھا تے پکوڑے، تے انہیں دی جیڑھی چٹنی ہے او تاں واہ واہ ہی ہے، چٹنی انہیں دی ٻہوں ہی مزے دی۔ ویڈیو کوں اینڈ تک ݙیکھݨے، ساݙے نال ہی رہوݨے۔ تے ڄلدے ہیں انہاں دی دکان تے۔ ماشاءاللہ، ݙیہدے پئے وے سورج مکھی دا کتنا زبردست ویو ہے۔ ہک دفعہ ݙیکھو، اے ساݙے دیہات ہے، اپݨا دیہات۔ ماشاءاللہ جی، زبردست ہے۔ تاں فائنلی اساں انہاں دی دکان تے پہنچ ڳئے ہیں، بلوچ ہوٹل تے، جنہاں دے پکوڑے ٻہوں ہی مشہور ہن۔ تاں فی الحال او بݨیندے کھڑے ہن، انہاں نال گپ شپ لیسوں تے تہاکوں وی ݙکھیسوں کہ پکوڑے کیویں بݨدن۔ پکوڑے تے توشے تے ایں جاہ تے پئے ترازو، ایں ترازو نال لالا اے پکوڑے تلیندن۔ اوں سائیڈ تے ݙیہدے پئے چٹنی، جیڑھا میں تہاکوں پہلے وی ذکر کرنا، چٹنی انہاں دی ٻہوں ہی مزیدار ہے۔ بلوچ ہوٹل دا ناں ہے۔ جی ہاں۔ وستی، ساݙے علاقے دا، وستی دا ٻہوں مشہور ہوٹل۔ چٹپٹا پکوڑا، مسالے دار پکوڑا، مزیدار پکوڑا، جو ایک بار کھائے گا وہ بار بار آئے گا۔ نال ہی اپݨی ویڈیو دا کرینے اختتام۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہوگی۔ اگر ویڈیو پسند ہے، ویڈیو کوں ضرور لائک کریسو۔ تے اپݨا تے اپݨے پیارے دا خیال رکھیسو، دعائیں چ یاد رکھیسو۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو، تب تک اللہ حافظ۔